مچھلیاں تڑپھیاں، آپ ݙسا علی دیاں دھیاں دی کیڑھی حالت ہے؟ حتیٰ 70 مرۃ، 70 واری زینب دروازے تے آئی ہے۔ ہکل مار کے آہدی ہئی، جلدی کرو، بابا مارا ڳیا نے، کوفے چ یتیم ہو ڳئے۔ حسن ہی دوڑے، حسین ہی دوڑے، اپݨے غم اچ کݙاں نہ روویں۔ جݙاں مسجد اچ آئن، حالت کیڑھی ہے؟ علی دا عمامہ کھل کے ڳل اچ آیا ہوئے۔ علی دا سر ایویں کھلا ہے جیویں قاری دے اڳوں قرآن کھلدے۔ معاف فرماویں۔ جݙاں حسن آئے، والدم یجری علی لحیتہ، علی دی ݙاڑھی چوں رت وہندی پئی آئی، جیویں بارش دا پاݨی پرنالے چ، شالا اپݨے غم اچ کݙاں نہ روویں، جیویں بارش دا پاݨی پرنالے چوں آندا ہے، علی دی ݙاڑھی چوں رت وہندی پئی آئی۔ کہیں ویلے سڄے لݙ ویندا ہے علی، کہیں ویلے کھٻے لݙ ویندا ہے۔ حسن نے آ کے بابے نوں ہاں نال لائے۔ او جوان حسین نے عجیب کم کیتا ہے، کیڑھا؟ اپݨا عمامہ لہایا ہے، دو ٹکڑاں چ حسین تقسیم کیتا ہے۔ اپݨے بابے دے زخماں تے حسین پٹی ٻیٹھا ٻنھدا ہے۔ سݨسیں، تڑپے علی، آہدے کون ہے مینوں پٹیاں ٻنھݨ والا؟ آہدے بابا، تیݙا چھوٹا پتر حسین۔ شالا اپݨے غم اچ کݙاں نہ روویں۔ آہدے تیݙا چھوٹا پتر حسین آں۔ جݙاں حسین دا نام آئے، ڈھا نکل ڳئی ہے علی دی۔ ہاں، اللہ اکبر۔ شاید اوہو منظر یاد آئے، اے ہک زخم ہے تے پٹی ٻنھݨ آ ڳئے۔ ایندے زخماں چ زخم ہوسن، ایندے تیراں چ تیر ہوسن، ایندی بھیݨ پردہ دار ہوسی، ایندا سجاد بیمار۔ اجرکم علی اللہ۔ واہ بھئی واہ، شالا اپݨے غم اچ کݙاں نہ روویں۔ میݙی قوم دا غیرت مند آ، جݙاں ہک ضرب ماری ہے، ابن ملجم تلوار سٹ کے دوڑ ڳئے۔ تیرے کول پچھداں، تلوار کیوں سٹ ڳئے؟ میݙے پاسے ݙیکھیں، او آخری جوان آ۔ مصائب رووݨا تیݙی قسمت دی ڳل ہے، مذاق نہ کر، مسکرا نہیں، موبائل بند کر۔ میݙی قوم دا غیرت مند آ، تلوار ضرب ہک ماری اس، دوڑا کیوں ہے؟ تلوار سٹ کیوں ڳئے؟ ڄاݨدا ہا علی کلھا نہیں، علی دے بچڑاں دی صف کھڑی۔ شالا ایویں ہے نا، ڄاݨدا ہا علی بے وارث نائیں۔ او ہک ضرب ماری ہے، تلوار سٹ ڳئے۔ میں کائنات قربان کراں، 10ویں دی ڈھلدی دیگر آئی۔ سجدے چ سر آ، شمر ساہیاں کڈھ کڈھ ضرب مریندا ہا، ول زینب دے خیمہ دو ݙیہدا۔ ڄاݨدا ہا ایندا اکبر ٹر ڳئے، ڄاݨدا ہا ایندا غازی۔ اجرکم علی اللہ، اپݨے غم اچ کݙاں نہ روویں۔ مرحبا، مرحبا، شالا اپݨے غم اچ کݙاں نہ روویں۔ حسن آہدے بابا، قاتل ݙسا۔ فرمیندن حسن ٻچڑا، پہلے نماز۔ وݙی اوکھی نماز ہاوے۔ او جوانو، جیڑھی حسن پڑھئی اے، علی ٻہہ کے پڑھی اے۔ نمازی چہرے ٻیٹھے ہو، جݙاں جماعت مکدی اے، امام اڳوں ہوندا اے، نمازی نال ہوندن۔ اڄ منظر عجیب اے، علی ٹر نہیں سڳدا، سڄے پاسوں حسن پکڑی ودا اے، کھٻے پاسوں حسین پکڑی ودا اے۔ تر شاخ وانگوں کہیں ویلے سڄے لݙ ویندا ہا، کہیں ویلے کھٻے لݙ ویندا ہا۔ معاف فرمائے، تڑپ کے حسن آہدے، یا لیت الموت اعظم من الحیاۃ۔ ہائے میݙا اللہ، میݙے تے موت آ ونڄے ہا، میں بابے کوں تڑپدا نہ ݙیکھاں۔ میں آہدا حسن مولا، ضرب ہک اے، زخم ہک اے، ہک زخم اچ رت وہندی ݙٹھی نے، موت ویندا منگدا اے۔ آ ݙیکھ جݙاں 10ویں دی ڈھلدی دیگر زخمی بابا سجاد کوں ملݨ آیا اے۔ ہتھ، اجرکم علی اللہ، شالا اپݨے غم اچ کݙاں، او جینوں جوانی دا ماݨ اے، نہ رووے، علی دی غربت اے۔ میں آہدا حسن مولا، آ ݙیکھ ہونٹ کٹے ہوئے ہن، پیشانی پھٹی ہوئی۔ مگر سجاد موت نہیں منگی۔ بابا بھڄدے گھوڑے توں لہہ ڳئے، سجاد موت نہیں منگی۔ شام غریباں شمر اندر آ ڳئے، سجاد موت نہیں منگی۔ بھا لڳ ڳئی، چادراں لٹیج ڳئیاں، سجاد موت نہیں منگی۔ 11 محرم کوں ہتھ ٻدھیج ڳئے، سجاد موت نہیں منگی۔ بن پلانے اٹھاں تے چڑھ پئیاں، سجاد موت نہیں منگی۔ پچھ میݙے کنوں موت کݙݨ منگیس، جݙاں یزید دے دربار اچ زینب کوں جھڑدا ݙٹھیس۔ آہدا میݙے تے موت آ ونڄے ہا، تینوں یزید دے دربار اچ جھڑدا نہ انا للہ و انا الیہ راجعون۔ ورضا بقضائہ وتسلیما لأمرہ۔ یا محمود بحق محمد، یا اعلی بحق علی، یا فاطر بحق فاطمہ، یا محسن بحق الحسن، یا قدیم الاحسان بحق الحسین علیہ السلام۔